بیوٹیفل پراٹھا، ٹھیک ہے، صحیح روسٹڈ، ہائے ہائے ہائے۔ خوبصورت پراٹھا ود چکن۔ تے جناب میری نال ہی ٹی انہاں نا جڑا نا، اے انہاں نا ادھار سی، او انہاں واپس کیتا، پلس تکو انہاں کتنا اوپر بھانجی چاڑھی ہے، کڑکدار، مزیدار، لچھے دار پراٹھا بنائے۔ گائز لوگ، چاہ رڑکی رڑکی تے اپنے پورے جوش اپر آئی ہے۔ ہن اس وچ پاساں وچ شوگر۔ واؤ، واؤ، یعنی کہ واؤ، چیک کرو گائزو، گائزو چیک کرو، واؤ، موم جی، لو یو ہوئی گیا تساں نال قسمے، اتنا ٹیسٹی۔ سارے مرجھائی گئے گائز لوگ، تکو۔ السلام علیکم گائز لوگ، کیا حال چال ہے؟ سارے ٹھیک ہو؟ آئی ہوپ کہ تساں سارے ٹھیک ہوسو۔ صبح صبح اٹھیا، دل بہت پریشان ہے اج۔ جیسا میں اٹھیا تے نظر پئی ماڑے اپنے پودیاں در، تے او سارے مرجھائی چکے سن۔ بڑا دل اداس ہویا، بڑی بڑی پریشانی بنی۔ پھر صبح صبح اٹھیا، انہاں کی پانی دتا۔ تے اللہ تعالیٰ تو امید ہے کہ دوبارہ او ٹھیک ہوئی جاسن۔ اچھا، تساں کی دسنے آں کہ انہاں نی کیا حالت ہوئی ہے۔ بہت دل پریشان ہے، تساں لوگ بھی دعا کرے۔ سارے مرجھائی گئے گائز لوگ، تکو۔ گائز لوگ، پلیز دعا کرو تساں کہ ماڑے پودے ٹھیک ہوئی جان، کیونکہ انہاں تو زیادہ پیاری چیز میکی ہور کوئی بھی نہیں۔ تے اگر ٹھیک ہوئی جانے تے اگلے ولاگ وچ تساں کی دساں کہ تساں نی دعاواں رنگ لے آئیاں۔ تے اے خوبصورت پیارے پیارے معصوم پودے اے واپس اپنے رنگاں وچ آئی گئے۔ تے باقی اج نا ولاگ اگے مزید جاری رکھساں۔ ہن اٹھساں، ناشتہ کرساں، اس تو بعد پھر ڈیلی روٹین۔ اج جمعے نا دن ہے تے جمعے نی تیاری بھی کرساں۔ تے پھر جدھر جدھر جلساں کرساں، تساں کی نال نال دسساں۔ تے گائز، I'm very upset. بہوں، خیر، دعا کرے۔ اینڈ آئی ہوپ کہ اج نا دن اگے اچھا ہوسی انشاءاللہ۔ تے نال نال تساں کی دساں کہ اگے ڈیلی روٹین کیا ہے۔ تے ولاگ کی لاگ کریو۔ گائز لوگ، تکو، سارے پودے ماڑے مرجھائی گئے۔ دلا نا سکون خراب ہوئی گیا۔ کوئی سمجھ نہیں آئی کیا ہویا انہاں کی۔ بڑا دل پریشان ہے اج۔ اے تکو، حالت ہی نہیں رہی انہاں نی۔ اج بہت اپسیٹ ہاں گائز لوگ، اج بہت اپسیٹ ہاں۔ میں صبح صبح اکھ کھلی ہے تو انہاں پر نظر پئی، ایدا ستیا سا میں بالکل ایدا۔ تو جلے اکھ کھلی، سب تو پہلے انہاں پر نظر پئی۔ دعا کرو گائز لوگ، اے مڑی دوبارہ فریش ہوئی جان۔ میں بڑے پیار نال لائے سن۔ ہاں، تاں گائز لوگ، پودیاں کی پانی دینے تو بعد اساں آئی گئے ہن اپنے کچن نی طرف۔ چاہ نا موڈ ہویا سی تے مام جی تے ستے نالے، تے میں چلو خود ہی چاہ بنائی کنا۔ تے ایہہ نہیں کہ میں مطلب سارا دن ویلا پھرنا رہنا، ولاگ بنانا رہنا، میں چاہ بھی بنانا رہنا۔ اے تکو اساں نی چاہ ہے جی، اس نے چ ہن اساں باساں جس طرح اساں نیاں دیسی ماسیاں پھپھیاں آخنیاں ہونیاں پتے، اس نے چ ہن اساں باساں نے اے پتے۔ صبح صبح سٹرانگ چاہ پیو، تیز پتے آلی، اس نا اپنا ہی مزہ آیا۔ گائز لوگ، پتے ساڑے رڑکی گئے، تساں تکی سکنے ہو، صحیح رڑکے ہن، زبردست۔ ہن اس نے وچ پاساں دودھا، دودھا کدھر گیا؟ ہن اساں اس نے وچ پان لگے آں دودھا۔ آئے، کھل، کھل، کھل جا۔ اے دودھا آئی گیا جی۔ تو فائنلی گائز لوگ، دودھا رڑکی گیا، ٹین لگا سی، بڑیاں گالیاں پوانا۔ چاہ ساڑی رڑکنی پئی ہے گائز لوگ۔ واؤ، مطلب کہ واؤ۔ گائز لوگ، چاہ رڑکی رڑکی تے اپنے پورے جوش اپر آئی ہے۔ ہن اس نے باساں وچ شوگر۔ کیا باساں؟ شوگر۔ فائنلی گائز لوگ، شوگر اساں اس نے وچ ایڈ کری کندی تے رنگ بھی بڑا سوہنا ہوئی گیا تے رڑکا بھی ٹھیک لگی گیا اس کی۔ ہن اتھے اساں اس کی کرساں بند تے شوگر آپو بھی پیساں تے اک کپ مام ہوراں کی بھی دیساں، مام ہوراں کی سرپرائز دیساں۔ گائز لوگ، مام جی ستے ہن، ٹھیک ہے، تے چاہ میں گھنی آندی، تے مام جی کی جگانے نی کوشش کرنے آں، جے کوئی گالیاں نہ کڈیاں نے تے۔ مام جی، چاہ پیو نا۔ اچھا، ساریاں گلاں سننے پے سن، تے میں آکھاں ستے ہن۔ اٹھو نا، چاہ پیو نا۔ پانی دیاں؟ میں آنا۔ لو جی، پانی آئی گیا۔ تو مام جی بھی اٹھی کھلتے۔ تو مام جی جلے اٹھنے تو ماڑی دیہاڑ گڈ ہوئی جانی۔ ویل، تو گائز لوگ، مام جی نی میں تھوڑی جی خدمت کیتی سی، انہاں کی جگایا سی کہ چاہ بنائی تے دیو۔ میں انہاں کی چاہ بنائی دتی۔ تے انہاں جناب میری تکو خدمت نا کتنا خوبصورت بھرپور ریپلائی دتا کہ اے انہاں جناب میری بیوٹیفل پراٹھا، ٹھیک ہے، صحیح روسٹڈ، ہائے ہائے ہائے، خوبصورت پراٹھا ود چکن۔ تے جناب میری نال ہی ٹی انہاں نا جڑا نا، اے انہاں نا ادھار سی، او انہاں واپس کیتا، پلس تکو انہاں کتنا اوپر بھانجی چاڑھی ہے، کڑکدار، مزیدار، لچھے دار پراٹھا بنائی تے دتا نے۔ ہن اساں جناب میری شروع کرن لگے ناشتہ، اس تو بعد اگے نا جو نظام ہویا او تساں نال شیئر کرساں۔ تے سبسکرائب کرنا نہ بھولو، تساں نا اپنا چینل ہے، فیملی ولاگ ہے، ڈیلی روٹین ہے۔ تے میکی ہن ناشتہ کرن دیو۔ تے قسم خدا نی گائز، منہ ہے جو پانی پینا پیا۔ گائز لوگ، چونکہ تساں کی پتہ ہے اساں دیہاتی لوگ ہاں، پینڈو لوگ ہاں، ٹھیک ہے، گراواں والا ماحول ہے، تے جو ہی ناشتہ ختم ہونا نا، تے نال ہی اساں نے جڑیاں ماسیاں، بڑے بڈیرے یا گھرے نے مطلب انچارج ہونے نا، او جناب میری انہاں کی دیہاڑی نے کھانے نی فکر ہوئی جانی۔ تے ہن تساں کی دسنے آں کہ نال ہی اجے ناشتہ کری تے اتھوں اٹھی اتھے آئے آں۔ تے مام جی ہوراں جناب دیہاڑی نے کھانے نا وی بندوبست کری اوڑیا، ٹھیک ہے۔ انہاں آکھیا نال ہی دیہاڑی نا کھانا بناساں، اور روٹین اے ہے کہ دیہاڑی نا کھانا جیسا کھائی رہے ساں نا، اجے 2 بجے نی چاہ نا ٹائم ہوسی تے نال ہی آکھن جی چلو ہن راتی نا کھانا بنائی کنا۔ تے 6 بجے تک، 7 بجے تک کھانے آلا میٹر کلوز۔ تے جناب میری 8 بجے تک تقریباً ادھی مخلوق خواب غفلت وچ ہونی ہے۔ تے صبح جلدی اٹھی گلنے اسے ماریو۔ تے ہن تساں کی دسنے آں کہ اج نا مام ہوراں کیا مینیو کیا رکھیا۔ اج نا مینیو چیک کرو جی۔ واو، واو، یعنی کہ واو، چیک کرو گائزو، گائزو چیک کرو، واو، مام جی، لو یو ہوئی گیا تساں نال قسمے، اتنا ٹیسٹی، واو۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ دیسی چکن کڑاہی گھرے نی، ہائے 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 ہائے۔ مام جی، اج تساں نے ہتھ چومنے نا دل کرنا مام جی، میں چومی اچھاں، ہائے مام جی۔ مام جی، بڑی سوہنی کڑاہی جوڑی نے اج، قسم خدا نی، خوشبو تکی تے اس نا رنگ تکی تے دل گارڈن گارڈن ہوئی گیا۔ تے میں آخیا جی، گائز لوگ، اے تکو، 10:45 ہوئی گئے دیہاڑی نے، تے راجہ ہور جناب میری اجے تک آرام فرمائی رہے، ٹھیک ہے، اجے تک جناب ستے نہیں اٹھے۔ تساں اے نہ سمجھو کہ صبح اٹھی تے سئی گئے، اے راتی نے ستے ہن جناب۔ راجہ ہور ٹن تے ٹکیوں بن، اجے تک انہاں نی اکھ نہیں کھلی۔ ویل تاں گائز لوگاں نا جناب بابو ہور نہائی دھوئی تے تیار ہوئی گئے ہن، فریش بالکل، جلے ہن نماز جمعہ نی ادائیگی واسطے۔ تے نماز جمعہ نی ادائیگی تو بعد اگے کیا کرنا آ، او مکی خود نہیں پتا۔ او تاں مڑساں تاں مام جی ہور کچھ دسن کہ کیا کرنا آ، تاں فیر او تساں نال شیئر کرساں۔ تے باقی ولاگ نال جڑے رہو۔ جمعے نا مبارک دن ہے، اللہ تعالیٰ تساں ساریاں نیاں مشکلاں آسان کرے اس دن نے وسیلے نال۔ ویل تاں گائز لوگاں نا، جناب جمعہ نی ادائیگی تو بعد اساں گھر واپس آئے ہاں تے دل خوش ہوئی گیا، دل گارڈن گارڈن ہوئی گیا، دل متوجہ ہوئی گیا کہ صبح نی محنت اور صبح نیاں دعاواں۔ جناب میری، تساں کی آئیڈیا ہوئی گیا ہوسی تکی تے کہ میں کیوں خوش ہویا۔ اتھا کھلی تے میں کیڑی چیز تکنا ہونا گائز لوگو، اج تساں کی دسنے آں۔ تساں نیاں دعاواں کیا پتہ تساں کیتیاں نہیں کیتیاں، پر جمعے نا دن سی، اللہ تعالیٰ او اداس پریشان دلاں نی سنی کندی۔ تکو گائز لوگو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تکو گائز لوگو، گائز لوگو تکو، تکو، سارے زندہ ہوئی گئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ گائز لوگو تکو، ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ یہ دیکھو گائز لوگو، واؤ، یعنی کہ واؤ گائز لوگو، اے تکو صبح ہی ٹٹھے سن، تے ہن تازے نکلی وی آئے، ماشاءاللہ۔ جی تے گائز لوگاں نا، ہن اساں جلے آں خوشی وچ جناب، میں بچیاں کی دین لگا ٹریٹمنٹ۔ کیا اس کہنے؟ ٹریٹمنٹ، ٹریٹ۔ آئس کریم کھوالنے واسطے جلے آں بچیاں کی۔ میں آخیا چلو آج ہم دل کا گارڈن گارڈن جا کے تم کو آئس کریم کھلائیں گے۔ چلو بچوں، تو ہم جلتے ہیں کول اینڈ کول ڈڈیال، ادھر جل کے ہم کھائیں گے مزے کی آئس کریم اور بچوں کو بھی دیں گے۔ چلو گائز لوگو، آ جاؤ پیچھے پیچھے، کم آن، کم آن، لیٹس گو۔ تو فائنلی گائز لوگاں نا، اساں آئی گئے ہاں اس لے کول اینڈ کول ڈڈیال زمان چوک۔ Cool and Cool, and this is Cool and Cool. This is, oh, my Dadyal. ہائے، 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 love this. This is my Dadyal. And guys لوگاں نا، اے ہے جناب والا کول اینڈ کول، عزیز میرج ہال، اینڈ دین کبابش۔ تے گائز لوگاں نا، بچہ پارٹی نال ہے، تے جلنے آں اندر، تے کوئی مینیو چیک کرنے آں، مینیو کیا ہے، تے پھر اگلا کوئی جگاڑ کرنے آں، کیونکہ ٹریٹ ماڑی طرفوں ہے، تے اس واسطے تھوڑی جی ٹینشن ہے، قورمے نی، تھوڑی جی مال نی ٹینشن ہے۔ تے جلنے آں، چیک کرنے آں، غریباں نا وی اللہ ہے۔ تے اندر جلی وزٹ کرنے آں، انجوائے کرنے آں، آئیے۔ یہ جی، یہ دیکھیے۔ اے نکا نکا مینیو ہے جی۔ کھیر سپیشل۔ انہاں نے ہن میرے ناں نہیں اچھنے۔ اے اگے کوئی بچیاں واسطے بونٹیاں وی پئیاں۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ہے؟ کوئی اپنا آئس کریم وغیرہ؟ گائز لوکاں نا نیچے جینٹس بیٹھے سن، جینٹس۔ تے ماڑے نال بچے لوگ ہن، تے اس واسطے اساں آئی گئے آں اوپر۔ اے تک اساں آئی گئے آں اوپر۔ گائز لوکاں نا چیک کرو، واہ جی واہ۔ ڈڈیال نے اپنے نظارے جی، اپنی موجاں، اپنے ششکے۔ یہ عزیز میرج ہال ہے۔ پہلے تک گائز لوکاں نا چیک کرو روڈ میپ۔ تو گائز لوکاں نا اساں بڑی گئے کسے گول جے ٹکرے جے وچ، ٹھیک ہے۔ تے اتھا ہو گئے ساں، کافی کوائٹ ماحول ہے۔ تے فیملی واسطے اوپر جگہ بنی ہے، بڑی پیاری۔ تساں آؤ، فیملی نال وزٹ کرو، گرمی ہے ویسے بھی۔ تے گائز لوکاں نا انجوائے کرو فیملی نال۔ تے آؤ جناب، اچھی سیٹنگ ہے انہاں نی، اچھا انوائرمنٹ ہے، کوائٹ، کافی ریلیکسیبل۔ تھوڑی انگلش ماڑی اپڈیٹ ہونے والی ہے، سافٹ ویئر اپڈیٹ ہونے والا انگلش نا۔ تے اس تو بعد میں آئس کریم آرڈر کری کھڑا، باقی گلاں اگے پھر نیکسٹ کرنے آں۔ جی تو گائز لوکاں نا مینیو ساڑا پکی تے ریڈی ہوئی تے آئی گیا، تو ہن اساں اس نی کرن لگے آں پچھاڑ۔ ویل، تو گائز لوکاں نا ٹیسٹی آئس کریم کھانے تو بعد پتہ لگسی، تکنے تو بہت ڈیلیکشس لگنی ہے۔ کیا آخنے ہونے ہو تساں لوگ؟ ڈیلیکشس، ڈیلیشیس، گلیشیس لگنی ہے جی۔ ہن کھانے اس نی ٹرائی مارنے آں گائز لوکاں نا۔ اے تکو۔ تو بھی کھاسیں؟ اکا کھاسیں۔ نہیں مزہ آیا؟ نہیں مزہ؟ گائز لوکاں نا میں ہن ذرا مینیو نی پچھاڑ کری کھڑا، تے اس تو بعد اگلا پروسیجر کرنے آں جی۔ تے گائز لوکاں نا بل آئی گیا جناب 1600 روپیہ۔ تے میں تو کچھ زیادہ سوچیا سی، پر اچھا بل ہے، اتنا زیادہ نہیں ہے۔ تے اے بل پے ہوئی گیا گائز لوکاں نا۔ فائنلی گائز لوکاں نا مینیو نی بھرپور پچھاڑ ہوئی ہے۔ تے اس تو بعد راجہ ہور کھائی پی تے نسی گئے نے، جلنے رہے نے۔ ظاہر ہے جی، جدوں مطلب نکلی جائے تو کون کھلنا جی، اگلے نا مطلب نکلیا تے گئے۔ تے گائز لوکاں نا اج نا ولاگ اتھا تک ہی رکھساں، بہت لمبا ہوئی گیا، کافی زیادہ۔ تے نیکسٹ ولاگ وچ انشاءاللہ تساں کی دساں کہ کیا مینیو ہے، کیا اپنا حساب کتاب ہوسی۔ کوشش ہے کہ ایک ڈڈیال نی ایک ایسی جگہ نا وزٹ کیتا جائے جیڑی آنے کہ ہن موسٹ ریسنٹلی اوپن ہوئی ہے۔ تے بہت پیاری جگہ آ، بہت خوبصورت جگہ آ۔ تے بہت انہاں زبردست قسم نا اس نے پر بڑا ہائی فائی قسم نا خرچہ مرچہ کیتا۔ تے سارا انہاں مینیو بنایا۔ تے جلساں جناب میری او جگہ بھی تکساں۔ نیکسٹ اتھا جلساں، کوشش کرساں اگر اپوائنٹمنٹ لبھی گیا تے۔ باقی اج نا جناب میری بل آلا کھاتا بھی آئی گیا۔ بھائی جان، کتنا ہوئی گیا؟ اچھا، تو اس نا پاسورڈ بھی دیو نا، وائی فائی۔ انہاں نے کون تساں کول؟ گائز لوگو، انٹرنیٹ اپنا آننا پیسی، اتھے تساں کی انٹرنیٹ نہیں لبھنا۔ تے باقی چلو، بل اچھنا ہے تھوڑی دیری دیاں، تے او بھی وچ ایڈ کری کنے آں۔ تکنے آں اج نی ٹریٹ اساں کتنی حد تک پئی۔ تے جناب والا ولاگ اتھا تک ہی رکھنے آں۔ اگلے ولاگ وچ ملساں۔ اپنا بہت سارا خیال رکھو تے اپنے آس پاس نے ماحول کی صاف ستھرا رکھو۔ یہی میسج ہے میرا اج نا، تے یہی پیغام ہے۔ کل ملساں، اللہ حافظ۔